خين والله يدون الدقامة وهم مقالات أنا قيس الديم وبزنس جاي وما تكرم بينه وهم مقالات أنا قيس الديم وسجن تهليجي نتوه تكرم بين أشو ما قدر هندقينيو أما تفاعل تيسي سواء كان جرا هندقينيو هندقينيو أتنيو ما قيس جرو قندو ما قيس جرو خنا وانقولو جرا رامبينو دو قندي أمني أكتيفني أمني إسلام خريف وبليس خينيا حاسة وسني في نتي إيه سما تجروني جو الدنيا دعامة أني يا أمة خينيا والله يروار رأين سند بدا يا درجة جوت خين يا درجة جوت خينيا خيساب بردا والله بردا وهم برنو ترى نما اتسو تفر وهم برنو ترى يسين أجرو تفر ما يسمى برنو تحسين دور كو خفر دعينا أنا نسين إنجاز فردا ونين نسين إنجاز أصلا اللفة أبانك يا نبرسي سباته أصلا نلين كاري أبانك يا دعيه لفة أوباده الرب مدرك خنا كبار أبدا سين الدبچون دم داودو أني إفارسو في اللينجو أمة خينيا خان سومالي رادو في بيتنا كوبته خنا يودك كاتة برسنتي شنتمي أولا كيسانا سجلني كيسان كبجتني في هذا دو أكيسان بيتنا جلن غرورتي ديبان أنغوري يودك كاتة برسنتي شنتم نمني براها غوري جرا شنتم تيجي جيتي هذا دو يرو سنكيست وتمان أنو برا أروميا برا ديمني أفان سام بيخن دبسني أمنو كن أسمع قلو كبا إيكي كيستي أمنك كغور أكاس غرو غدان ديني نوما بيكم سكابو بيرولي أددا ليني بريفم أددا بريسو غدان ديني وان بيكم سكاب نوفي أسو بيكم سسانين كبان نشما كتيني نما خو مچاول وان دلقو دان دينيو كما تكاجرا تبيكم سرابو خينيال تيني تما كنا نقدر ريفو يفان ندامي بليس خينيا تكو أو ندام سنكا ديوتر والدا جيتا كريني ندام سنين أنجي ورجالاني لنا كسيمتي وقومنا تقول سنة ندام سنين أنجي ندام سنين هنگا بكر دام سنة تين أي تودي سمات دام سنين جير جزء عندك كنا نقدر أكنا نقدر هي ما تشاتو مجران ناقوينوت أكنا نقدر لكن بليس خينيا سنة دراسة كنا جارة شكم ناجي برنة بكلا فخرنا سندقو كم نادرا برنة بكلا فاو خرنا سند لهم ما نتجارتو الدراسة تجارتو إسابد برنة بكلا فاس خرنا سندقو كم نا برنو تنفيسي سوما تخينيا برنو تنفيس نمو سبيدين برنو تردي مجرون أكيد المان في برزيفة شجرا والله الدوانا دقا مخيسا ولا يتاسود دو يونيفرسيتي كسندكو كافي تنيا دنتنا شنكيسا شنغر قدو غيسا حتى كدين برغا وانا سينجيز استاديوم فكاتو تنا غيسا كافي شنفا غيسا يربو قبنا نتربو أكا مسلماتي مالين مالتان خيسابو كم متى خينيات تمي كاررجيتي نمشاني وجي رفني دوبارتوتا نمشاني وجي نررجي قطو خيسا يونيفرسيتي بكان تكاري ما افتاقون ما في برا نجولين تاني ما برا نبى كرم نجونجي نيروتي ما برا نبى كرم ندرجو مخيسة تندرجو مننوتي دكتور أبي بشاشة دارا دبادية هاتي سارة ما بيكم سكاب دونا فكادا قلبي ساق إيسا برنوتو أمتى كبرتو قوتة نيس برسيسته قلبي ساق إيسا تلي وأوما قدسته كأننا كدوي سرارة جينجت تدو وانسانين الرات ربية تربول جدوب أفهم ميكا دبتة رجع يسندو أفهم ميكا دبتة رجع يسر ما في جولين تاني نوتي برنو ترى قدسة برنو ترى جبيسة ما عارفين قدسنا نوتي ما عارف ما برنو تام ما ياخنا ديجري دبلوما ما عارف سنيف هابرنو جتشون برباد يا درجة قوتا خيني تيكين هابرن مين برتني نبرنا نبرسيفنا
برنوتا مياتيس جولين تنجو دكتورة بروفيسور نتاتي نيغونا هنسي ننجي والله بيرو قشاش هاتاون دن ديسا يو ilman قيسان هيري كيسان هركة تاني هركة جونتانا بودا خي نوان سنيم قشاش هاتاون دن داوما بودا نمن براتين قشاش هاتاون مسان يغا دينا من براتين بيتين يغيسة أما بودا قشاش هاتاون نما براتي هاتاون أما بودا نمن براتين نتاو خارات هول تجران كان خيسان قم تكا قودا قبدن نما براتي خيسان قبن وهو مدلق مهندا خيسان من قبن مالنوت ما برسي بريلمان ما براني بكتك نجيني نوتي بوتالي غرغدو غيسي جولي دي نمالي فينا غرنوتي بوتان هوجي هونت قبطي برتا غيتي لالتي نما كرنو غدون جان نجور بكم زغيت اما بوداچو زمانو نوتي حواسن خين افي بيبولچو تلي بيبولچي تاي مسوان فيتيو تاتي وبرنو تمبرني بك غيسو نجور نمو براسي بولچدو نمو براتي نوغنم تدو خناف عبرنو وقبطي نمني في دوها فينو يولن تينيا خبر سيفنو دينيس دنياس غرايونو خنان سينين جچو فرادو እኔ አማርኛ አላውቅም ከገጠር ነው የመጣው ልሞክር ቁርአኑን እየሰባበርን ነው የተማርነው አማርኛ ቢሰባበሩም ችግር የለማ ይቅርታ አድርጉልኝና እያልኩ ያለው እንማር ዱሮ እስላም ከትምህርት ይከለከል ነበር አሁን ግን ምንም የሚከለከል ነገር የለም ስለዚህ አሁን ዩኒቨርሲቲም ስንሄድ አሁን አልহামዱሊላህ ትንሽ የተሻለ ነው ልጆቻችን እየተማሩ ነው ያን ያህል አይደለም ሞራል የላቸውም አሁንም እየተማሩ ነው ግን ሞራል የላቸው የሚቆጣጠር አባት የላቸው የሚቆጣጠር ቤተሰብ የላቸው እንደ ሙስሊም ህብረተሰብ ትምህርት ላይ አሁንም ደካማ ነው ያ ነው አሁንም እየተሸገርነ የነበርነው ለዛ ነው እያልኩ ያለው እንማር አንድ ልጅ ወላይታ ሶዶ እያለው ወላይታ ሶዶ ዩኒቨርሲቲ ነው የተማርኩትና ወላይታ ሶዶ ዩኒቨርሲቲ እያለው አንድ ልጅ 5 ትምህርት ይማራል 5 ዲፓርትመንት ከውጭም ከውስጥም 5 አንድ ላይ ይማራል መንጃ ፍቃዱም የተማረ ነው እሱ ጋር 6 እኛ 5 ዓመት ጨርሰን ስንጨርስ እሱ በስንት ወጣ 5 ነገር ተመረቀ እነኚህ ሰዎች ጋር ነው እየተወዳደርነ ያለ ነው እነኚህ ሰዎች ጋር እየተወዳደርነ ያለ ወጣቶቻችን አሁንም ደርግ ጊዜ እስከ 4 ክፍል ምናምን እየተማሩ ነበር እስከ 4 ክፍል ህብረተሰባችን ገጠር ስናይ እስከ 4 ክፍል ነው የሚማሩት ግን ወደ ኢህአዲግ ስንመጣ እስከ 8 አሁንም ልጆቻችን እስከ 8 ይማሩና ከዛም በኋላ ወደ አረብ ሀገር ወደ ተለያየ ሀገር ይሄዳሉ ከዛም በኋላ ይመጣሉ ሽኪም ይሆናሉ እዚህ መጡ ልጆቻችንን እናስተምር የተለያየ ስራ ብቻ ሳይሆን የትምህርት ጊዜ ነውና እናስተምር የሚል መልእክት ነው ያለኝ ጋፋ ተኳና አጃይቤ نمني إلى حد خميت برنودا ورد في جوانا جاي برا ما تكتي تنسيني من فتا مجادكو علي جانين بيتك غيزت بيوتهم أفريقيا تنقرك كابا خنا غيزها بيتك غيزتي يونيفرسيتي لما بكتك كابرت بيرو برتكاو برجور دلا مريسي يونيفرسيتي لما بكتك كابرت يونيفرسيتي لما بكتك كابرت سنرا غيان قرماتا لچو بكتك كاتته غيا خد شمبوده سآل مرتي قرماتا وليغلا خكم ماتريك جنوني خنا يخا انترانسي جنوني خنا قرماتا اكبي يوليسا قباو بكتك كاتته مالا غدمه ما وسطاده مال غوت
ديسيكا وقعتاتي تكو مرة هيو ني جنة تكا كربي قولي وانا متى ما يكتلف في أمشان بودر مال قولي تاي تيادي نمني تيادا تيادي كمين قولا برنو دلچو أمك وچو إسا فيسيسا قويا قولا شنيافا برنو دخنا لفقاية تما دفتر لچو لفقاية برنو تبراي قال مال برچو قال موتور سايكل برچو قال مال موتور سايكل كت اوفن اينو بخميس كيسا موتور سايكل كت اوفن نمدكم ولا ما ركب اساو موتور سايكل برچو قال برنو نيغرون دام برنو توا هون دوان الله خيجرو بري فيت ركنان كم مخينا اوفو بردام من دوبرتون نس بردا سايكلو وان اوفو من دو اوفو بردا بورو مخينا بتتن ان شاء الله جرونا كانت نفط اما مچانكم موتور سايكل بقى موتور سايكل تبرتم في جيدك موتور سايكل ذا تربان كان غيث برته فيته يونيفرسيتي انا غزي دكو ورقا غزي سام فيتن دفانا خنا جيني مفوره قرمات دقيقه ديدم يشان خيست قرمه فيته موتور يسار ربه غزي اچ دكو دقيقه ديدم يشان يف يونيفرسيتي تان غزي دكو مغالات ددا دي برسينو موتور ام فيگه غزي دكو دقيقه ديدم يشان يف دقيقه ديدم يشان كانت سنه تناس فتنمه قرمات لچو صدركا تكفاتين في تمجاسم الى حد خنان نمني برنوت التياده دكتور فؤاد جامبانكي رامس كيستي نمن اجايب تكون سنيم ليوتنا دبلوما مياتي قراتي نما قراتا غزي دوسي قرون اركبيالات يونيفرسيتي يدو برتا ميكا برتي جي غافنان ان سرتيفيكيت جهاتمين كباجه دبلوما خرافورين كباجه ديجري ساتي فخنا خنا سيفون هيمو اما بي اتش دي برته فيته دكتورا برنوت بيدنا غيظ جولن يونيفرسيتي برتو خنا غستم مان نين بين نجر غرفيتين تلفت اوفو بيخ اكنا برنوت الريو چنمني بكين نينجي نجرو دو انا فابرن نسين جچون فر فيا ربي نفاه بك غدان نغه لا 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 اسلام النمبر دين هن درج على اسلام النمبر دين هن درج على فيا ربي نفاه ورقي ربي نكاه في فلينونغه ربي هندا قلته ربي هندا قلته دين كان الرامينان ادون همتون سديته بننسي دغلا خب مرسي سيناته ربي نقبلو طري خرارغوته خطو أزدبي بو ورا بيسي سيناته نوف كن أمماني نفاه دين كناني فايخي نوف كن دين كناني نفاه دين كناني فايخي سان أركني قويا خيسان أركني دران دلو تماني ربي نسان نؤمي جلق أبو ما دراني سمالسي فنقري تنتيتنا دراني في الراباسي خوتمي هنتانتيتن نادراني في الراباسي خوتمي هنتانتيتن منظراني ربين كان نؤم دوريس اسلام ماني نماتو قد دريج الجيري واهنداني قالي ربي تديسي شيطاني موهناني خوتو أزديبي دبين تنسيف تاناني خوتو أزديبي دبين تنسيف افناني قرآن نوف خنّي كتابه هندجالو نوف ارق نبيس خنفقيستي لالو أكوال نيف إبير رجالو للبني إسان كنا واسقهون أولو خطو فردو مي يا دواء قلبي يالو خطو فردو مي يا دواء قلبي سيالو خطو فردو مي يا دواء قلبي سيالو ونك إسلمنا لا دواء قلبي نما يالو تاتي